سيني لال لڳ جا تيري ملڻ نه آيون چاهه ڪرڪي آ سيني لال لڳ ڇا ڪرڪي. نه وري ٻيو نه ٿورو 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 ٻڌاء ارجن ٿورو ٻڌاء تنهنجو مزا هاڻي ڪونهي واهه واهه هي اسان جو جونس آهي جيڪو ڪاڪو جونس وڏي عمر جو جيڪو هي هتي اسان وٽ سدائين هوندو هيو اوطاق تي هي ان کي الله چرغ حياتي ڏي هي اسان جي ياداشت جي تصوير جيڪا رکي ٿا ڇڏون اسان کي ڪڏهن ڪم ڏيندي. يونس ڀلا تون دنيا جي لاء ڇا چوندين ڪجهه ٻڌاء ڀلا مان تو دنيا جي لاء ڪي ماڻهو توکي ڪهڙا محبتي مليا يا ڪهڙا مليا ڪهڙا محبتي مون کي ماڻهو اهي مليا جو هي پاڻ جيڪو ويٺا آهيون نه ها هي پنهنجي اوطاق ۾ آهيون جيڪي تپيدار آهن ها اهي تمام هڪڙا مون کي محبتي ماڻهو مليا ها بهترين جو ان ماڻهن کان سوا اهو ڀلا تنهنجي رکن زندگي ۾ ڪيتري رکن ٿا؟ حساب کان پري. ايتري جو آئون راهين هتي اصل ۾ تنهنجي دوستي ڪهڙي تپيدار سان ٿي؟ سائين اصل سان منهنجي هئي ان صاحب سان. صاحب؟ وڏي سان. نالو؟ اياز سان. اڇا. ها پوء صاحب وري پنهنجي حساب سان نامور ڳوٺ ڏانهن نڪري ويو. هائو. پوء آئون وري ٿورو ٺيڪ ڪونه هوس. هائو. پوء وري ننڍي تپار جي ور چڙهي وياسين انور خان جي. هائو. پوء هيڏانهن ننگر مٺيون هيڏانهن به گهمياسين. گهمياسين. اڇا. ٻه ٽي دفعا تپن ۾ وياسين ڏاڍا مال کاڌاسين. اڇا. ۽ الله جي مهرباني شڪر لڳو پيو آهي. صحيح آهي. هي ڀاء خوش آهن ته اسان اڳي ئي خوش آهيون. اڇا. هتي رهان ٿو هنن وٽ. رات جو تنهنجي ڪٿي رهائش هوندي آهي؟ رات جو رهائش منهنجي هجي اوطاق ۾ ته پير انور سان گڏ. ۽ ڊرائيور عباس ڪنڀار گڏ اسان سان ۽ اتي رهندا آهيون ڏينهن جو وري نڪري ويندا آهيون هيڏانهن هي ڏانهن شام جو ٽيم وري مسجد ۾ ويندا آهيون نماز پڙهندا آهيون اڇا پڙهندا آهيون اڇا پوء شام جو وري موٽي ايندا آهيون پنهنجي اوطاق تي اڇا ۽ سڪون سان زندگي گذري پئي آرام سان ماشاءالله ماشاءالله ٺيڪ آهي آرام سان ٺيڪ آرام سان.